ما گەپنى كۆرۈڭلار. سىز بىر ئۆز ئاغزىڭىز بىلەن بىر كىرىپ بىر دەپ بېقىڭ ئاتامغا، نېمە دەيكى؟ ۋاي، دېسەم دېدىم، 5000مۇ يەنە تېرىۋېلىڭ دەپ، بەزى قوش بولسا بولۇپ تېقىۋىدىم. ماڭا مەن دەيدىمەن. قاراپ تۇرۇپ دېھقان بولاپ كېتىلسە دە. بىر بىلەن پاكىز شەھەرنى تاشلاپ، توپشاڭ ئارىسىغا كىرىپ ئاغرىم دەيدىمەن. نېمە قىلالىم مەن؟ 10 بالام بار دېگۈدەك بۇنچە جاپا تارتىپ قىيىن تامدا يېتەلەشمە. باقايلى. ئاچا قايانىم ئېچىپ قويدۇم. كېچىچە جاپا تارتىپ بولسىمۇ، سۇنى قويۇۋاتسام، كېلەر قېتىم ما مەس باسقان جاڭگالغا كەلمىسەم بولىدۇ ئەمدى. نېمە ئىش قىلىۋاتىسىلەر؟ كەچتە ئېرىققا سۇ كېلىدىكەن. شۇڭا يەنە ئېچىپ بىر سۇ قويغىلى تەييارلىق قىلىۋاتىمەن. ھەي، بۇ تېخى ئېتىزغا 10 كۈننىڭ ئالدىدا ئۇرۇق سالغان تۇرساق، ھازىرلا سۇ قويامدىكەنمىز ھە؟ قېيىنتامغۇ، يەنە بىرەر ئىككى ئايدىن كېيىن قويىسىلەر دېگەن سۇنى. لېكىن ئۇ بىر ئىككى ئايدىن كېيىن بىز كېلەلەممىز، كېلەلمەممىز، بىلگىلى بولمايدۇ دەڭلا. شۇڭا جاپا تارتساقمۇ، شۇ كېيىن قويغان سۇنىڭ ھەممىسىنى مۇشۇ قېتىم بىر قويۇۋالساق، ئان كېپەز ئېچىلغاندا بىللە كەلمەممۇ؟ ھەي، شۇنداق قىلساق بولارمۇ زادى؟ بولمايقان نەرە بار خۇددى. بىز ماينىڭ ماڭغان چاغدا ئۆيدىكى گۈلگە لىققىدە شالاقشىتىپ سۇ قويۇۋاتتۇققۇ، ھەپتىلىك سۇنى بىراقلا كۈندە بىر سۇ قۇيغان گۈلگە. ئەمما شۇ ئۈچ تۆت قېتىملىقنى بىللە قويۇۋاتساق بولاۋېرىدۇ مېنىڭچە. ھە، مەيلى ئەمسە. يەر تېرىماقمۇ ئاسان ئەمەسكۇ جۇمۇ خوتۇن. ئۆزۈڭلار يامان بىر پوچىلا قىلىۋاتمامتىڭلار؟ تېرىڭلار ئەمدى. تېرىۋېرىمەن شۇ. ھەي، بۇ قىلىڭلار ئەقلىم يەتمەيقان بىر ئىش، ھە؟ مانا قىلىڭلار، مەن سىلەرگە كۆرسىتەي، ئەپكىڭ ما تېشىڭلارنى. مانا قىلىڭلار. بۇ كېپەزنى بۇ قانداق تېرىغان ئىش شۇ؟ مىيەگە تېرىپتۇ. مىيەگە تېرىماپتۇ. مىيەگە تېرىپتۇ، مىيەگە تېرىماپتۇ. يەنە مىيەگە تېرىپتۇ، مىيەگە تېرىماپتۇ. بۇ قانداق تېرىش بۇ ئەمدى؟ تاڭا، مەنمۇ بىلمىدىم ھە بۇنى. مەن ئەتىگەن ياق مۇنداق كۆزەتسەم قالا. بۇ مىيە بىلەن مىيە مەخسىلىقى تىراكتورنىڭ ماڭىدىغان يولى بولاپ كېتىدۇ دەيسەن. ئەمما مىيە بىلەن مىيە ھېلىقى سۇلياۋ يوپۇقنىڭ ئارىلىقى بىلەن چىقىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ماۋۇ 5000 مو يەرنىڭ 2500 مو يەرگە كېپەز تېرىلىپتۇ. 2500 مو يەر ما تىراكتورغا يول بولاپ كەتكەن ئىش بار يەردە. ئىسراپ قىلىۋېتىپتۇ بار يەنى. لېكىن ئاتام داۋاملىق مۇشۇنداق تېرىيتتى كېپەزنى. قېيىنتامنىڭ كاللىسى شۇنچىلىك دېگىنە. ئاي، 2500 مو يەرنى ئىسراپ قىلىۋېتىپتۇ، 5000 مو يەرنىڭ يېرىمىنىلا. ھېلىمۇ مۇشۇنداق كېپەز تېرىپ پايدىلىنىۋاپتۇ ھېچ قېيىنتام. ھازىر بىز مۇشۇ قۇرۇق قالغان يەرگىمۇ كېپەز تېرىيدىغان بولساق قالا. ئەمما 5000 مو يەر 10 000 مولام بولىدۇ. قېيىنتام بىر يىلدا 5 مىليون پايدا ئالغان بولسا، بىز 10 مىليونلا پايدا ئالىمىز مۇندا. دادىسى، كاللاڭلار بەك ئىشلەيتتى جۇمۇ. ئەسلى ھەقىقىي پەن-تېخنىكا بىلەن قوراللانغان دېھقان سىلىكەنسىلەر. ئۇنداقتا قانداق قىلىمىز؟ ما بوش قالغان يەرلىكىمۇ ئۇرۇق سالاممىز ئەمسە؟ ئەلۋەتتە ئۇرۇق سالىمىز. لېكىن بۇ يەرگە يەنە ئۇرۇق سالىدىغان تىراكتورنى ئەپ كەلسەك، ما ئۇرۇق سالمىغان يەرگە ئۇرۇق سالىمەن دەپ، ئۇرۇق سېلىپ بولغان يەرنى دەسسىتىۋېتىدىغان ئىش بار بۇ يەردە. بۇنى قانداق قىلساق بولىدىكەنتۇ؟ شۇنداق بىر يېرى بولغاچ تېرىلماي قالغان يەر دەڭلار بۇ. بولمىسا بىكار تاشلاپ قويغان يەرنى تېرىيدۇ ئاتاممۇ. قانداق قىلىدىغان گەپتە بۇنى؟ شۇ ئايروپىلاندا ئۇرۇق سالىدىغان بىر تېخنىكا چىققان بولسىغۇ، شۇ يەرگە دەسسىمەي تۇرۇپ بىر تەرەپ قىلىۋېتەتتى، بۇنداق يەرنى ئىسراپمۇ قىلمايتتى-دە. بۇنى. ھەي، ماڭا سەن كىرىپ ھېلىقى ئېگىز پاشلىق ئايىغىڭ كىيىپ چىقامغۇ؟ نېمە؟ ئېگىز پاشلىق ئاياغ؟ بازارغا چىقاممىز؟ مۇ يەردە 10 مىليوننىڭ پاراڭ بولۇۋالسا، بازارنىڭ گېپىنى قىلىپ يۈرگىنى. ئەي، ماڭا كىيىپ چىق، سەن كىيىپ چىقا، ماڭا. ماڭا. يا، ئايا، چەتتە ماڭا، تېرىمىغان يەردە ماڭا، ھە. نېمىدا؟ ئاچچىق يېگۈڭىز كەلگەندە، مەن سىزگە كەۋسەر خوجۇميەننى ئالاھىدە تەۋسىيە قىلىمەن. بۇنىڭكى كورېيەچە ئاچچىق تەمى سىزنىڭ ئاچچىققا بولغان تەشنالىقىڭىزنى تولۇق قاندۇرالايدۇ. قولۇمدىكىسى بولسا كەۋسەر ماركىسىدىكى تۇخۇم قوشۇلغان قاچىلىق خوجۇميەن. ئۇنىڭدىن باشقا نياڭگاۋ قوشۇلغانلىرىمۇ بار، ھەم تېخى خالتىلىقلىرىمۇ بار. ھە، سىزگە قايسى قولايلىق بولسا، شۇنى بىر قېتىم تېتىپ بېقىشىڭىزنى ئالاھىدە تەۋسىيە قىلىمىز. ۋاي بىلەن، ۋاي بىلەن. بىردەم ئارام ئالدىم خوتۇن. يامان جاپالىق ئىكەن بۇ. دادىسى، ئەتىگەننىڭ ياقىدا ئىككىمىز ئاران 1 مو يەرگە ئۇرۇق ساپتىمىز. ئۇ 5000 مو يەرگە ئۇرۇق سېلىش ئۈچۈن 14 يىل ۋاقتىمىز كەتكەن. بىز شۇ 14 يىلغىچە ئۇرۇق سېلىۋالا يۈرەمىزمۇ مىشەگە؟ 14 يىل؟ ھەي، بۇ سەل خوتۇنچە كەتتىمۇ، ھە؟ قانداق بولاپ كەتتى بۇ؟ بۇ پېتى ماڭساق. ھەي، مانا قىللى. يامان ئېلاندىن بىرنى ئىشلەپ، تارقىتىلى. ئېگىز باشلىق ئاياغى بىلەن مۇشۇ ئېتىزدا ئىشلەيدىغان ئايالدىن 500نى تاپىلى دە. ئۇنىڭ كەينىدىن ئۇرۇق سېپىپ بېرىدىغان ئەر كىشىدىن 500نى تاپىلى. 1000 ئادەم بولسا قالا، ما 5000 مو يەرنىڭ ئۇرۇقىنى 10 كۈندىلا بىر تەرەپ قىلىۋېتىمىز. قانداق؟ بۇغۇ بولىكەن. بىر ئادەمنىڭ كۈنلۈكىنى 150 كويدىن ھېسابلىساق، 1000 ئادەمنىڭ بىر كۈنلۈكى 150 مىڭ كوي بولىكەن. ئاندىن بۇنىڭ 10 كۈنلۈكىنى ھېسابلىساق، 1.5 مىليون پۇل كېلىدىكەن. بىزدە شۇنچىلىك پۇل بارمۇ؟ ھە؟ بىزدە بولمىغان بىلەن قېيىنئاتامدا بار ئەمەسمۇ؟ ئۇ پۇلنىغۇ ئاتامدىن ئاللا ماقۇل. لېكىن شۇ شۇنچە چىقىم قىلغانغا چۈشۈپ بىزگە بىر پايدىسى تېگەرمۇ؟ مەنمۇ شۇنى دەيتتىم، بۇ 1.5 مىليوننى بۇ ئۇرۇق سالغانغىلا بېرىۋاتساق بىزگە نېمە قالغانتى؟ بۇ دېھقانچىلىق قىلىشنى بىر قارا كۈچ بولسا قىلغۇلۇق ئوخشايدۇ دېسەم، بۇمۇ تەس ئىشكەن جۇمۇ خوتۇن ھە. ئەي، ئەسلى بىز دۆت. ما يەنە قېيىنئاتام بېرەي دېگەندە، بولدى، سىزدە تۇتۇپ تۇرسۇن دەۋەپمىز دەڭنى. بالدۇر ئېلىۋاپمىز يەنە بىز. قانداق دەيسىلەر؟ بىز يا بۇ يەرنى تېرىشنى بىلمىسەك قالغان خوتۇن. ئۇنىڭدىن كۆرە قېيىنئاتامغا ھازىرچە قايتۇرۇپ بەردى بۇ يەرنى. بىز ھازىر بۇ يەرنى تېرىيمىز دەپ ئېلىۋالغىنىمىز بىلەن يەرنىمۇ قىيناپ، ئۆزىمىزنىمۇ قىيناپ ئۆتەپ كېتىدىكەنمىز بۇ يەردە. مەيلى، شۇنداق قىلساقمۇ قىللى. بۇ يىلچە ئاتام تېرىپ تۇرسۇن، كېلەر يىلام بىز تېرامىز. كېلەر يىل دەيدۇ يا. ھازىرچە يەنە قېيىنئاتامغا قايتۇرۇپ بېرىلى. قېيىنئاتام كېپەزلىرىنى تېرىپ، سۇلىرىنى جايىدا قويۇپ، ئوغۇتلىرىنى بېرىپ، ئۆستۈرۈپ تەييار قىلسۇن. كۈز كەلگەندە پاختا ئېچىلغان ۋاقتىدا ما يەنە بىزگە قايتۇرۇپ بەرسۇن. ما گەپنى كۆرۈڭلار. سىز بىر ئۆز ئاغزىڭىز بىلەن بىر كىرىپ بىر دەپ بېقىڭ ئاتامغا، نېمە دەيكەن؟ ۋاي دېسەم دېدىم، 5000 مو يەرنى تېرىۋېلىڭ دەپ بەرسۇن، خوش بولسا بولۇپتۇ دېدىم. ماڭا مەن دەيتمەن.